السلام عليڪم ورحمة الله وبرڪاته پروگرام آهي سحري ٽائيم انشاء الله تعالي پنجويهين رمضان شريف جو ٽائيم اچي رهيو آهي ۽ اسان هي سڄو مهينو توهان سان گڏ رهيا آهيون هاڻي به توهان کي الله جي ڏسو نه اسان سيپارن مان ٽپندا ٿا اچون هينئر اسان اسان سورة الزمر تي پهتاسين ڪلهه ٻه ڏينهن ٻن ڏينهن ۾ سورة ياسين کي مڪمل ڪيوسين هاڻي ڏسون ته الله سائين اڳتي اسان کي ڇا ٿو ٻڌائي. الحمد لله رب العالمين الصلوة والسلام علي رسول الڪريم اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمٰن الرحيم سورة الزمر جي آيت نمبر 22 رب فرمائي ٿو افمن شرح الله صدره ڏسو ڳالهه ٻڌو هي توهان کي مان معنيٰ گڏ ڏيکاريان ٿو پر مان عربيء مان انهيء لاء ڊائريڪٽ ڪيان ٿو جي اڃا سولو ڪري توهان کي سمجهايان نه ته معنيٰ ته پئي آهي ڪٿي ڪٿي جيڪڏهن مون کي ڪا ڏکي لڳندي مان اتان سڌو وڃي معنيٰ پڙهندو آهيان ته چئي ٿو افمن شرح الله صدره للاسلام ڀلا جنهن جو جنهن جو سينو الله اسلام لاء کولي ٿو جو توهان کي قرآن سمجهه ۾ اچڻ جي توهان کي قرآن سان محبت ٿي ٿي وڃي ۽ توهان ان کي سمجهي پڙهو ٿا رسول الله صلي الله عليه وسلم جيڪي اسان کي ان حديثون ٻڌائين ٿو ان تي عمل ڪيو ٿا جيڪڏهن اهو توهان جو سينو کلي ٿو فهو علي نور من ربه ته پوء توهان الله جي نور ۾ آهيو جي توهان جو سينو قبول ٿو ڪري انهن شين کي، معنيٰ سمجهه ۾ اچيو ٿي، عمل جي نيت ڪيو ٿا. فويل للقاسية قلوب من ذڪر الله پر جنهن جي دل نڀاڳي آ ۽ سخت آ، پٿر وانگر آ جو انهيء ۾ هي نور داخل نه ٿو ٿئي، پوء انهن جي لاء ويل ٿيندو جنهن تي قرآن اثر ڪونه ٿو ڪري. اولئڪ في ضلال مبين اهي ظاهر گمراهيء ۾ آهن. توهان جي دل سخت جيڪڏهن ٿي ۽ سخت گناهن جي ڪري ٿيندي آ، معافي وٺو الله کان ته قرآن توهان تي اثر ڪري. الله نزل احسن الحديث هي قرآن جيڪو آهي نه اهو تمام بهترين توهان کي ايڪسپلين ڪري ٿو آساني سان الله ايڏو وڏو آ قائم آ قدرت تي پنهنجو جيڪو توهان کي ٻارن وانگر سمجهائڻ جي ڪوشش ٿو ڪري ڇو ته هو چاهي ٿو ته توهان سڌرو اها الله جي خواهش آ توهان کي مارڻو ڪونه ٿو چاهي جهنم توهان پنهنجي لاء پاڻ ٿا اختيار ڪيو ته چئي ٿو الله نزل احسن الحديث الله جيڪو آهي سو توهان کي سٺو ڪلام نازل ڪيو آهي ۽ ان ۾ ڪجهه ڪتاب متشابه مثاني آيتون ذري گهٽ بار بار دهرائڻ ساڳي ڳالهه الله تعاليٰ ڪيترن جاين ۾ ڪري ٿو ليڪن جيڪڏهن توهان جي دل ۾ الله اهو رستو کوليندو تقشعر منه جلود الذين يخشون ربهم پوء جيڪو ماڻهو الله کان ڊڄي ٿو ته هن قرآن جون آيتون جيڪي آهن سي هنن جي دلين تي اڪثر ڪن ٿيون ۽ هن جا وار ڪانڊارجي وڃن ٿا خدا جي خوف ۾. ثم تلين جلودهم ۽ پوء جيئن جيئن قرآن ٻڌن ٿا تيئن هنن جي نرمي اچي ٿي ۽ هنن جون جيڪي کلون ۽ دليون الله جي ياد ڪرڻ ۾ نرم ٿينديون وڃن ٿيون الي ذڪر الله ذلڪ هدي الله جنهن سان ائين ٿئي ٿيو ته سمجهو ته اها الله جي هدايت آ يهدي به من يشاء جنهن کي چاهي تنهن کي ڏئي. الله زوريء ڪنهن کي هدايت نه ڏيندو، توهان کي پهريون بٽڻ دٻائڻو آهي، الله کان هدايت گهرڻي آهي، ومن يضلل الله ۽ جنهن جي لاء الله گمراهه ڪري تنهن کي ڪو هدايت ڪونه ڪندو ۽ هدايت گمراهي توهان پنهنجي پاڻ ٿا گهرو. افمن يتقي بوجه سوء العذاب يوم القيامت پوء ڇا جنهن کي جنهن جي چهري کي بڇڙي عذاب کان جيڪو سو بچي ٿو سو ڇٽل جي برابر ٿيندو؟ ۽ ظالمن کي چيو ويندو جيڪي ڪمائيندو تنهن جو مزو چکو. جنهن کي الله تعاليٰ بچائي ٿو ته ڇا جيڪو عذاب ۾ آهي اهي ٻئي برابر آهن؟ هڪڙو ڇٽي ويو ته اهو ۽ هي ٻئي برابر آهن؟ نه نه. ڪذب الذي من قبلهم ۽ جيڪي کائن اڳا تن به هنن کي ڪوڙو ڪيو، پيغمبرن کي به ڪونه مڃن. فاتاهم عذاب من حيث لا يشعرون پوء انهن کي ائين عذاب ڏئي ٿو جو انهن کي خبر ڪانه ٿئي. آهستي آهستي اهڙي بيماري وٺي ويندن جو سڪ ٿي ويندا يا آهستي آهستي اهڙي ٿيا هنن جي ڪا خلاف حڪومت ڪندي جو جيل ۾ هليا ويندا. الله تعاليٰ اهو عذاب ائين ڏيندو آهي جو خبر ڪانه پوندي آهي جيڪڏهن توهان هن تي نٿا هلو ۽ پوء فاذاقهم الله خزي في الحياة الدنيا ۽ پوء کين دنيا ۾ بيعزتو ڪندو والعذاب الاخر اڪبر پر آخرت ۾ عذاب تمام وڏو آهي لو ڪانوا يعلمون ڪاش هي مينٽلي ريٽارڊيڊ نه هجن ڳالهه کي سمجهن. کڻي ڪيڏو به تون انٽيليجنٽ آهين پر جيڪڏهن تون الله جي قرآن کي سچو نٿو سمجهين تي عمل معنيٰ نٿو ڪري پڙهين الله جي رسول جي سنت نٿو سمجهين ته تون مينٽلي ريٽارڊيڊ آهين. لقد ضربنا للناس في هذا القرآن من ڪل مثل الله چئي ٿو هن قرآن ۾ مان هر سچوئيشن ڪور ڪئي آهي. لعلهم يتذڪرون ته من ڌيان ڏين. معنيٰ توهان جي قرآن کي هن رمضان شريف ۾ معنيٰ ڪري پڙهي ويندؤ نه توهان کي سڀ هر پهلوء سان توهان کي جواب ملي ويندا. قرآنا عربيا غير ذي عوج لعلهم يتقون معنيٰ ته هي قرآن پاڪ عربيء ۾ آ ۽ انهيء جي عربيء جي لفظن جي اندروني معنيٰ ڪونهي ته پرهيزگار ٿين پر جيڪڏهن قرآن جي لفظن جي اندروني معنيٰ هوندي ته پوء ماڻهن کي اندروني معنائون ٺڳ ٻڌائيندا. هاڻي مثال طور مان وچ تي قرآن هاڻي مان ائين ڪري هڪڙو وچ تي کوليان ٿو ڏسان الله سائين ڇا ٿو چوي. چئي ٿو، اليس الله بڪاف عبده، چئي ٿو، ڇا الله تعاليٰ پنهنجي ٻانهي کي ڪافي ناهي ته هن جو خيال رکندو، ان کي رزق ڏيندو، ان الله سان توهان تعلقات ڪندو ته الله توهان تي رحم ڪندو ۽ توهان کي جنت ڏيندو، ويخوفونک بالذي من دونه ۽ توهان کي مولن کان ٿا ڊيڄارين، فلاڻو پير ڪاوڙجي ويندو، انهي جو ڪندو توهان کي پٽيندو، توهان کي ٻين کان ڊيڄارين ٿا. ومن يضلل الله باقي جنهن کي الله گمراهه ڪري فما له من هاد ته ان کي ڪير سيکاريندو ڪير ان کي هدايت ڏيندو هي قرآن وچ مان کوليو اٿم نه ته چئي ٿو قرآن عربيا غير ذي هجن قرآن جي ڪا اندروني معنيٰ ڪانهي لعلهم يتقون ته معنيٰ پرهيزگار ٿين تنهن ڪري ٺڳ آهن جيڪي چون ٿا ته قرآن جي اندروني معنيٰ معنيٰ اها ئي آهي جيڪا هينئر مون ڪئي چئي ٿو ته ضرب الله مثلا الله سائين هڪڙو مثال ٿو بيان ڪري رجلا فيه شرڪاء متشاڪسون چئي ٿو ته هڪڙا مثال ٿو هڪ غلام جو ڪري ٿو ته هڪڙا ماڻهو آهن جيڪي پاڻ ۾ شريڪ آهن پر رڳو وڙهن ٿا رجلا سلم لرجل ۽ هڪڙو ٻيو آهي جيڪو هڪ مرد جي خالص ملڪيت آهي هل يستويان مثلا ته ڇا ٻئي برابر آهن؟ هن ۾ هاڻي معنيٰ اها به ٿي سگهي ٿي ته هڪڙا گروپ ۾ ماڻهو آهن سڄو ڏينهن جهيڙو پيا ٿا ڪن ۽ ۽ ۽ پارٽنر پر هڪڙي ماڻهوء جا پارٽنر ڪونهن ٻيا هن جا ماتحت آهن يا ڇا آهن ته ان ۾ جهيڙو ئي ڪونه ٿيندو الله ان کي ڏيندو سو مان هاڻي ڀلي بهرحال مان ترجمو ڪيان ٿو ته ڇو ته مان به ٿورو ان ۾ منجهان پئي ٿو چئي ٿو الله غلام جو مثال بيان ٿو ڪري جنهن ۾ هڪ ٻئي جي مخالف شريڪ آهن ۽ ٻئي غلام جيڪو هڪ مرد جي خالص ملڪيت آهي، ڇا انهن ٻنهي جي حالت هڪ جهڙي ٿي سگهي ٿي؟ تنهنجي ڪري الحمد لله بل اڪثرهم لا يعلمون سڀ تعريفون الله لاء پر انهن مان گهڻا ماڻهو ايتري ڳالهه به نٿا ڄاڻن. انک ميت، نبي ڪريم صلي الله عليه وسلم توهان کي به موت ايندو. وانهم ميتون اهي سڀني کي موت ايندو. ثم انڪم يوم القيامت عند ربڪم تختصمون پوء توهان ٻاهر نڪري الله جي آڏو جهيڙو پيا ڪندؤ وڙهندؤ سائين منهنجو ڏوهه ڪونهي ڪو مان هيئن ڪيو مون کي هيئن ٿيو مون کي هيئن ٿيو ته الله چوندو تو قرآن ئي ڪونه پڙهيو رسول الله صلي الله عليه وسلم جي سنت تي عمل ڪونه ڪيو انهي جي ڳالهه ڪونه ٻڌئي منهنجي ڳالهه ڪانه ٻڌئي هاڻي بحث ٿو ڪرين فمن اظلم انهيء کان وڌيڪ ظالم ڪير آهي جو جنهن الله تي ڪوڙ ڳالهايو ۽ جڏهن انهن وٽ هي سچ آيو تڏهن ان کي ڪوڙو چيائون معنيٰ ڪوڙو ته ڪونه ٿا چون ڪير به ڪونه چوندو قرآن ڪوڙ آهي معنيٰ غير اهم سمجهون ته اسان هن کي پڙهي ڏسون ته الله چوي ڇا ٿو اهو آهي ڪوڙ اليس في جهنم مثوي للڪافرين ڇا ڪافرن جي رهڻ جي جاء جهنم ۾ ناهي اهڙن ماڻهن جي جاء جهنم ۾ آهي والذي جاء بالصدق وصدق به ته پوء جيڪي سچ سان آيو ۽ هن تي سچو سمجهئين اولئک هم المتقون اهي ئي پرهيزگار آهن. لهم ما يشاءون عند ربهم پوء الله وٽ ان جي وڏي عزت ٿيندي جيڪو چاهيندا الله وٽان انهن کي شيء ملندي ذلک جزاء المحسنين ڀلارن جو اهو بدلو آهي. ۽ الله تعالي انهن لاء ڇا ڪندو آهي؟ گناهه بخشي ٿو. ليڪفر الله عنهم اسوء الذي عملوا ۽ جيڪي بڇڙا ڪم ڪيائين سي الله کانئن ميٽي ۽ جيڪي چڱا ڪم ڪندا تن بابت سندن اجورو کين بدلي ۾ ڏئي. الله انهيء لاء ٿو الله سائين فرمائي ته جيڪي محسن آهن انهن لاء بدلو ڀلائو آهي جو انهن جا گناهه معاف ٿو ڪري ۽ انهن کي چڱو اجورو ڏئي ٿو. اليس الله بڪاف عبده الله اڪبر هينئر مان وچان قرآن کوليو ته اها ئي آيت نڪتي ڏسو مان وچان قرآن کوليو اها آيت نڪتي سبحان الله هي زنده ڪتاب آ زنده ڪتاب چئي ٿو ته ڇا الله تعالي پنهنجي ٻانهي جي لاء ڪافي ناهي ويخوفونڪ بالذي من دونه ۽ الله کان سواء جيڪي ٻيا آهن تن کان توکي ڊيڄارين ٿا، سي توهان کي پٽيندا. جڏهن ڪه اهي جنت ۾ الله جا ولي ويٺا آهن ۽ چوندا توهان کي انهن کي توهان بابا اسان انهن کي مڃون ٿا ان الله جي ولين جو وڏو شان آهي انهن جا پير منهنجي اکين تي اچن پر اصل چوڻ جو اهو آهي ته انهن جو اسان جي افيئر سان واسطو ڪونهي ڪو. ڇاڪاڻ ته حي قيوم الله آهي جيڪو ساهه جي رڳ کان ويجهو آهي، پراپرٽي انهي جي آهي ٻيو ڪير کڻي ڪونه ٿو ڏئي سگهي. صرف مسئلو اهو آهي ۽ توهان کي ان کان ڊيڄارين ٿا. ومن يضلل الله فما له من هاد جنهن کي الله ڀلائي تنهن کي ڪير هدايت ڪير ڪندو؟ ومن يهد الله فما له من مضل ۽ جنهن کي الله هدايت ڪري تنهن کي ڪير ڪونه ڀلائيندو. جي توهان هن قرآن کي سمجهي پڙهندؤ توهان کي اهي ٺڳ سڀ توهان تي اثر نه ڪندا. اليس الله بعزيز ذي انتقام الله غالب بدلي وٺڻ وارو ناهي ڇا؟ وري اهي ماڻهو اهڙا آهن ولئن سألتم من خلق السماوات والارض جنهن پڇبو ادا هيڏي آ هيڏي آ اهو ته ٻڌاء ته زمين آسمان ڪنهن ٺاهي آ ليقولن الله چوندو الله سائين ٺاهي آ پوء الله سائين ٺاهي آ پوء معنيٰ سڄي پراپرٽي الله جي آ ها قل افرئيتم ما تدعون من دون الله ته پوء تون الله کي ڇڏي مئلن کي ڪيئن ٿو پڪارين ان ارادين الله بضر جيڪڏهن الله سائين اسان کي ڪا مصيبت جو فيصلو ڪري، هل هن ڪاشفه ضري ته هي ته گذاري ويا آهن پوء اسان جو مصيبت ڇڏائيندا؟ او ارادني بي رحمة جيڪڏهن الله سائين مون سان ڪو رحمت جو واعدو ڪري، هل هن ممسڪات رحمة ته ڇا هي ضد ڪري الله جي رحمت روڪي ڇڏيندا ته مون ڏي نه اچي؟ چئي ٿو عقل کان ڪم وٺ. قل، چئين پوء جڏهن تون اها مڃين ٿو ته چئو حسبي الله چئو ته منهنجي لاء الله خود ڪافي آهي. مون کي ٻئي در تي ڏاتار ڏک ڪيا پاڻا مٿي مڱڻي مون در ڇڏيو پني ڪوهه ٻيا تڏهن تو پيا وچان ولها ڏينهڙا وچان ولها ڏينهڙا معنيٰ تهان شرڪ جي ڪري تهان جي مٿان الله تعاليٰ برڪتون ختم ڪيون زمينون تباهه ٿينديون ٿيون وڃن رشوت وڌي وئي آهي انصاف ملڪ ۾ توکي ڪونه ملندو اهو شرڪ جي ڪري قل حسبي الله چئو ته الله منهنجي لاء ڪافي آ ادا، جي چئين ٿو ته الله زمين آسمان پيدا ڪئي آ، چئو، منهنجي لاء الله ڪافي آ، عليه يتوڪل المتوڪلون ۽ مٿس ڀروسي ڪندڙ ئي الله تي ڀروسو ڪن ٿا، توڪل الله تي ڪن ٿا ته سڀ ڪجهه اهو ٿو ڪري. انا انزلنا عليک الڪتاب للناس بالحق چئي ٿو هي قرآن مون توهان ڏي موڪليو آ، اهو توهان جي زندگيء جو مقصد آ، الله توهان کي چيو آهي ته هي توهان جو قرآن ڪورس جو ڪتاب آهي ۽ توهان جو پيپر هلي پئي ٿو جيڪو هن کان پڙهي ۽ پيپر ۾ زندگي گذاريندو بچي ويندو. توهان جيڪڏهن هڪڙو انٽر جو ڪيمسٽري جو ڇوڪرو ڪتاب ئي نه پڙهي ته پيپر ۾ ڪيئن پاس ٿيندو؟ ته چئي ٿو انا انزلنا عليک الڪتاب هي قرآن توهان کي ڏنو آهي للناس بالحق حق سان ڇاڪاڻ هي ڪورس جو ڪتاب آهي فمن اهتديٰ فلنفسه جيڪو هن تي سمجهي ان تي عمل ڪندو پنهنجي پاڻ کي فائدو ڏيندو ومن ضل جيڪو هن کي ڇڏي ڏيندو يا اهڙي ٻوليء ۾ پڙهندو جو خبر به نه پويس ته الله مون کي ڇا ٿو چوي ومن ضل فانما يضل عليها ته پوء اهو گمراهه ٿيندو ته نقصان سندس ٿيندو وما انت عليهم وڪيل توهان مٿن ڪو ذميدار ناهيو. جيڪڏهن مان عربيء ۾ قرآن پڙهندس ته هر حرف تي ڏهه نيڪيون ملن ٿيون، ان ۾ شڪ ڪونهي. پر اها به رسول الله صلي الله عليه وسلم چيو ته هڪڙي آيت قرآن جي ترجمو ڪري پنهنجي ٻوليء ۾ سمجهي پڙهڻ جو ثواب سڄي قرآن کي بي سمجهي ختمي ڪرڻ کان وڌيڪ آهي. مان کوليان ٿو نه قرآن شريف هاڻي مثلاً. ولا ينفقون نفقة صغيرة ولا ڪبيرة چئي ٿو ڪو به الله جي رستي ۾ ڪو ٿورو خرچ ڪن ٿا يا گهڻو خرچ ڪن ٿا ولا يقطعون واديا يا الله جي رستي ۾ سفر ڪن ٿا الا ڪتب له لهم ته انهي کي اهو اجر لکيو وڃي ٿو ليجزيهم الله الله ان کي بدلو ڏيندو احسن ما ڪانوا يعملون وڌيڪ بهتر جيڪو ڪن ٿا هي مان معنيٰ ڪئي نه هاڻي انهي معنيٰ جو ثواب سڄي قرآن کي ختمي ڪرڻ کان وڌيڪ آهي فرمايو الله جي رسول ۽ وڌيڪ وري چئي ٿو، حضرت اباذر کي چيائين، جي تون هڪڙي آيت قرآن جي عمل جي نيت سان پڙهندين ته سئو رڪعت نفلن کان وڌيڪ ثواب آهي. وري چيائين ته جيڪڏهن تون هڪڙو باب علم جو سکندين ته هزار نفلن کان توکي وڌيڪ ثواب ملندو. سو چئي ٿو ته اسان تنهنجي ڪر توهان جي مٿان ذميدار ناهيو. ام اتخذوا من دون الله شفعاء الله کي ڇڏي جيڪي مري ويا آهن يا جيڪي الله جا ولي بزرگ جنت ۾ آهن انهن کي شفاعت ڪرڻ وارا ورتا اٿو؟ ته چئي ٿو قل اولو ڪانو لا يملڪون شيئا ولا يعقلون جيتوڻيڪ اهي نڪي ڪجهه اختيار رکندا هجن نڪي سمجهندا هجن ته ته به شفاعت ڪندا ڇا؟ ڇو ڪندا تهان جي؟ تهان جي ها شفاعت قرآن ڪندو، روزو ڪندو ها نيڪ ماڻهو قيامت جي ڏينهن تي الله تعاليٰ جا ٻانها الله هن کي چوندو ته تنهنجا واهه جا عمل ڀلا آهن تو ڏاڍو سٺو ڪم ڪيو آهي هاڻي توکي خوش ڪرڻ لاء مان توکي اجازت ڏيان ٿو ته ڪنهن جي شفاعت ڪر ڪندو؟ بريڪ وٺون ٿا. السلام عليڪم پروگرام سحري ٽائيم ۾ مان آهيان شفيع لاکو. سورة الزمر جي آيت نمبر 43 ٿياسين ته الله چئي ٿو، اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمٰن ام اتخذوا من دون الله شفعاء قل اولو ڪانوا لا يملڪون شيئا ولا يعقلون. هاڻي مان ترجمو سنڌيء ۾ جيڪو ڪيو اٿن اهو مان پڙهي ٿو ٻڌايان. امروٽي صاحب جو آهي يا مدني صاحب جو آهي. چئي ٿو الله کان سواء ٻيا شفاعت ڪرڻ وارا ورتا اٿن ڇا؟ کين چئو ته جيتوڻيڪ اهي نڪي ڪجهه اختيار رکندا هجن نڪي سمجهندا هجن ته به شفاعت ڪندا ڇا؟ نه سمجهڻ جو مطلب آهي توهان جو هن توهان تائين هن جو آواز ئي ڪونه ٿو پهچي نه ڪو توهان جي ڳالهه ٻڌن ٿا ته سمجهن ڪونه ته به ڪندا ۽ ڌڪي تي ڪندا. قل لله شفاعت جميعا چئو سڀئي شفاعت جا سسٽم الله جي وس ۾ آهن. له ملڪ السماوات والارض ڇو ته زمين آسمان جي بادشاهي انهيء جي آهي. ثم اليه ترجعون ۽ واپس توهان الله ڏي موٽايا ويندؤ. تنهن ڪري الله کي راضي ڪيو، الله کان گهرو، ان کان دعائون ڪيو. پر اهڙا نڀاڳا به آهن جن کي ائين چئبو ته سڀ ڪجهه الله جي هٿ ۾ آهي ته هو چوندا هي ته اسان جي پيتين مان ٿو مال ٿو کٽرائي. قرآن انهن جي انهن جي نيچر ٿو ڏسي اهڙن ٺڳن جي. واذا ذڪر الله وحده جڏهن هڪڙي الله جي اڪيلي جي نالي چئبو ته سڀ ڪجهه اهو ڪري ٿو، وحده اشمأزت قلوب الذين لا يؤمنون بالآخرة ته پوء جيڪي آخرت کي نٿا مڃن تن جون دليون ٽهنديون معنيٰ ڀڄندا وٺي. اڙي هي ڪهڙو ٿو قرآن اسان کي ٻڌائي ته سڀ ڪجهه الله اڪيلو ڪم ٿو ڪري پوء اسان اهي پيتيون ڇا جون رکيون آهن؟ واذا ذڪر الذين من دونه پر الله کي ڇڏي جڏهن انهن جون ڳالهيون ڪبيون اذا هم يستبشرون پوء چوندا سبحان الله سبحان الله ڏاڍو خوش ٿيندا. هي قرآن ڏسي ٿو. هاڻي مان جي ترجمو ڀلا مان اکري ڪيان ٿو. ۽ جڏهن اڪيلي الله جي نالي کي ياد ڪبو آهي تڏهن جيڪي آخرت کي نه مڃيندا آهن تن جون دليون ٽهنديون آهن. جڏهن الله کان سواء ٻين کي ياد ڪبو آهي تڏهن اهي انهيء ئي مهل سرها ٿيندا آهن خوش ٿيندا آهن. اها ان جي نيچر آهي. واذا مس الانسان ضر دعانا چئي ٿو جڏهن انسان کي ڪا تڪليف پهچندي آهي نه پوء مون کي پڪاريندو آهي ثم اذا خولناه نعمتا منا پوء جڏهن ان دعائن جي ڪري مان ان جي تڪليف دور ڪيان ٿو پوء وري ڇا چوندو؟ قال انما اوتيت علي علم چي بابا هي منهنجي ايفرٽس جي ڪري مان هيء تڪليف دور ڪئي آهي، مان پنهنجي علم جي زور تي ڪئي آهي. معنيٰ پهرين الله کي پيو چئي، هاڻي جڏهن اهو ڪم ٿي ويو ته وري ڪريڊٽ پاڻ کي ٿو ڏئي يا ڪنهن پاسي وارن کي ڏيندو. بل هي فتنة پر اها آزمائش هئي ولڪن اڪثرهم لا يعلمون پر اها نعمت پرک آهي پر ان مان گهڻا نٿا ڄاڻن. مان چوان ٿو وري توهان کي سنڌيء ۾ ترجمو پڙهان. ۽ پوء جڏهن ماڻهوء کي ڪا اوکائي پهچندي آهي تڏهن اسان کي سڏيندو آهي، وري جڏهن ان کي پاڻ وٽان ڪا نعمت ڏيندا آهيون تڏهن چوندو آهي ته اها ته رڳو پنهنجي سمجهه سان جا مون ۾ آهي مون کي ڏني وئي آهي، مان اهو ڪم ڪيو آهي. ائين ناهي بلڪ اها نعمت هڪڙو آزمائش آهي پر انهن مان گهڻا ماڻهو نه ڄاڻندا آهن. اولم يعلموا چي ڇا اها اڃا تائين توهان کي اها حقيقت پڌري ڪانه ٿي آهي ان الله يبسط الرزق لمن يشاء ويقدر جنهن لاء الله چاهيندو آهي رزق ڪشادو ڪندو آهي يا گهٽرائيندو آهي ان في ذلک لآيات لقوم يؤمنون اها آيت جيڪا اهو نشاني آهي اهو ايمان وارن کي ته اها ڳالهه سمجهه ۾ اچي ٿي وڃي بيشڪ هن ڪم ۾ انهن ماڻهن لاء نشانيون جيڪي ايمان آڻيندا آهن. قل يا عبادي الذين اسرفوا علي انفسهم پر جيڪڏهن هن رمضان شريف ۾ توهان کي احساس ٿئي ٿو توهان غلطيون ڪيون آهن، توهان کي احساس ٿئي ٿو توهان ظلم ڪيو آهي، توهان کي احساس ٿئي ٿو ته توهان حرام کاڌو آهي ته پوء الله توهان کي ٿو خطاب ڪري چئي ٿو قل يا عبادي چئي ٿو منهنجي ٻانهن کي ميسيج پهچايو الذين اسرفوا علي انفسهم جن پاڻ تي ظلم ڪيو آهي لا تقنطوا من رحمت الله الله جي ٻاجهه کان مايوس نه ٿيو. ان الله يغفر الذنوب جميعا ڇو ته الله سڀ گناهه بخشڻ جو بخشي سگهي ٿو انه هو غفور رحيم غفور ته معنيٰ ته گهرو نه الله کان بخشش گهرو نه ته سائين مان جيڪي ڪم ڪڌا ڪيا آهن اڄ هاڻي مان توبهه ٿو ڪيان مان نه ڪندس الله بخشي ڇڏيندو گهٽ ۾ گهٽ رمضان ۾ پويون ته پنهنجو حساب صاف ڪرايو نه ۽ نه ڪرڻ جي نيت ڪيو جنهن مهل گهرو ٿا ته ائين نه چئو ته هاڻي وري اڃا دٻي ايندس مان ڀئي پويان گناهه ائين ڪونه ٿيندا معاف سڌرڻ جي نيت ڪري پويان گناهه معاف ڪرايو باقي خطاڪار ته انسان آهي ڇو ته انسان ۾ ٻئي شيون ڏنيون اٿئي چئي ٿو ته جيڪڏهن چئي ٿو انيبو الي ربڪم تنهن جي ڪنهن جي پنهنجي پالڻهار ڏي موٽ کائو واسلمو له من قبل ان ياتيڪم العذاب ثم لا تنصرون ته ان کان اڳي سندس فرمان بردار جو اوهان وٽ عذاب اچي وري مدد نه ڏيان موت اچي وڃي پوء ڇا ڪندؤ؟ اهڙي ڪا بيماري لڳي وڃي ان مان اٿي نه سگهو ته چئي ٿو رب ڏي موٽ کائو ۽ ۽ ان ڏانهن فرمانبردار ٿيو اڄ ان کان اڳ جو توهان وٺجي وڃو ۽ پوء جيڪو توهان جي مدد به ڪير نه ڏني وڃي ڪير توهان جي مدد نه ڪري. واتبعوا احسن ما انزل اليڪم من ربڪم چئي ٿو هن کي معنيٰ ڪري ۽ هن تي هلو، اتبعوا هن تي هلو، احسن ما انزل اليڪم جيڪا بهترين ڀلي شيء آهي جيڪا الله توهان ڏي موڪلي آهي، من قبل ان کان اڳي، ان ياتيڪم العذاب جو توهان کي عذاب اچي پڪڙي بغتة اوچتو، وانتم لا تشعرون توهان بي خبر هجو ۽ مري پئو. تنهن جي ڪر هن کي مڃو، هن کي پڪڙيو، هن کي معنيٰ سان پڙهو ۽ ان کي ان تي عمل جي ڪوشش ڪيو. واتبعوا احسن ما انزل اليڪم ڀلي چئو ته مان وري سنڌي ترجمو پڙهان ۽ اوهان جي پالڻهار کان اوهان ڏانهن جيڪا بلڪل چڱي شيء نازل ڪئي وئي آهي تنهن جي ان کان اڳ تابعداري ڪريو جو اوهان وٽ اوچتو عذاب اچي ۽ اوهان بي خبر هجو. پوء جڏهن اها مصيبت اچي ويندي، ان تقول نفس يا حسرتا ۽ چي علي ما فرطت في جنب الله وان ڪنت لمن الساخرين هاڻي هي سنڌي معنيٰ هن ڏکي ڪئي آهي مان سولي ڪيان ٿو ۽ پوء جڏهن توهان کي اها مصيبت اچي وڃي ۽ پوء توهان چئو ته هي الله مون کي حسرت آ، مون کي افسوس آ ته مان الله جي باري ۾ اهو ڪهڙو اٽيٽيوڊ اختيار ڪيو، وان ڪنت لمن الساخرين ۽ مان ٺٺوليون ڪندو هوس ان ڳالهين تي جيڪي قرآن جون ڳالهيون ڪندا ته مان ان کي صحيح نه سمجهندو هوس. ان ڪري خدا ڏانهن مهاڙ ڪيو، قرآن جي تابعداري ڪيو ته متان پوء ڪو جيء چوي ته هاء ارمان جو الله جي دين ۾ سستي ڪيم ۽ بيشڪ آئون ٺٺولي ڪرڻ وارن مان هوس. او تقول يا وري اهو الله سان اتي هلي بحث ڪيو، لو ان الله هداني لڪنت من المتقين ڏوهه ته الله جو آهي نه مون کي هدايت ڇو نه ڏنائين جي ڏئي ها ته مان پرهيزگار هجان ها. چئي ٿو اهو ڪونه توهان جو آرگيومينٽ هلندو. او تقول متان ائين چئو. او تقول حين تري العذاب يا وري عذاب جڏهن اچيوي ته پوء وري چئو، لو ان لي ڪرة جيڪڏهن الله سيڪنڊ چانس ڏيندو فاڪون من المحسنين ته مان ڀلارو ٿيندس. نو سيڪنڊ چانس. هو فرشتا جڏهن ساهه کڻن ته پوء سيڪنڊ چانس لاء چوندا يا جهنم ۾ وڃي چوندا ڇو ته ٻئي ڳالهيون قبول نه ٿينديون توهان جا اهي آرگيومينٽ هلندا ئي ڪونه ته الله تي ڏوهه نه ڏيو ته متان چئو ته جيڪڏهن الله هدايت ڏي ها ته مان متقي ٿيان ها يا ائين به نه چوندؤ ته عذاب ڏسي ته الله سيڪنڊ چانس ڏيندو ته مان واعدو ٿو ڪيان ته مان ڀلارن مان ٿيندس ڇو ته ٻئي ايسيپٽيبل نه آهن. بر بل قد جاءتک آياتي فڪذبت بها واستڪبرت چي ٿو توهان کي هي قرآن جون آيتون مليون ۽ توهان هن کي اهم ڪون ڄاتو هتي فڪذب جي معنيٰ آهي ته ڪوڙو ڄاتئون مان ڪوڙو جو ڪون ٿو چوان ڪير ڪون چوندو قرآن پر ان کي اهم نه سمجهون ته ڪو اسان جي لاء لٿو آهي واستڪبرت رڳو ٽيڳر جي ڪري وڪنت من الڪافرين ۽ انهيء جي ڪري توهان نقصان ۾ ويو ڪافر ٿيو. قرآن ۾ الله سائين فرمائي ٿو والسماء بنيناها بأيدي وانا لموسعون چئي ٿو يونيورس مان پنهنجي هٿن سان ٺاهيو آهي پر انهيء کي جڏهن ٺاهيو هئم ته هاڻي انهيء کان پوء روزانو اهو وڌندو ٿو وڃي ويڪرو ٿيندو ٿو وڃي ترجمو انگريزي ۾ ڇا لکيل آهي and the universe we built with our might and creative authority and indeed we are widely extending it vast معنيٰ پهريائين هڪڙي جيڪو آهي سو هڪڙي نقطي ۾ هو انهيء مان اهو ڦاٽو آ هاڻي روزانو يونيورس ايڪسپينڊ پيو ٿو ڪري يا سائنسدان چون ٿا تنهن ڪري الله فرمائي ٿو وما قدر الله حق قدره انسانن الله جو جيڪو قدر ڪرڻ کپين ڪونه ڪين. والارض جميعا قبضه يوم القيامت والسماوات مطويات بيمينه پر جڏهن قيامت ٿيندي ته اهو سڄو يونيورس کي جيڪو آهي سو ويڙهيندو ائين جيئن پنو ويڙهبو آهي سبحانه وتعالي عما يشرڪون الله بي عيب ۽ ان جي ٽيڪنالاجي اوچي آهي جيڪا هي شرڪ ٿا ڪن الله سان معنيٰ جڏهن قيامت ٿيندي ته هي سڄو يونيورس هيئن ويڙهبو ۽ سائنس اهو سائنس ٿي ڏسي ته جڏهن يونيورس ختم ٿيندو ته وري هيئن ويڙهجي هڪ نقطي تي اچي ويندو. مطويات معنيٰ پني وانگر وجهي ساڄي هٿ ۾ الله اچي ويندو. چئي ٿو ته Expansion would first slow down معنيٰ هينئر ته جيڪو آهي سو وڌي پئي ٿو نه يونيورس اي ٽائيم will ڪم ته اهو ايڪسپينشن سلو ڊائون ٿيندي اسٽاپ ۽ بيهي رهندو دين ريورس پوء وري ابتو ٿيندو galaxies stars ۽ space itself would begin to contract اهي سڀئي گليڪسيز ۽ جيڪي به سڀ آهن اهي آهستي آهستي سوڙهيون ٿينديون وينديون Accelerating until. everything collides in a final hot dense state جو تان جو جيئن جتان پيدا ٿيو اتي پهچي ليڪن الله جو عرش ان کان ٻاهر آ جنت ان کان ٻاهر آ جهنم ان کان ٻاهر آ الله چئي ٿو ووفيت ڪل نفس ما عملت سڀ ڪنهن ماڻهوء جيڪو ڪمايو تنهن جو پورو بدلو ملندو وهو اعلم بما يفعلون ۽ جيڪي ڪندا سو الله ڄاڻي ٿو سڄو رڪارڊ رکي ويٺو. سبحان الله وسيق الذين ڪفروا الى جهنم زمرا جن جيڪي فيل ٿيندا انهن کي ٽولن جو ٽولا ايز ا گروپ ڪري انهن کي جهنم ۾ موڪلبو حتيٰ اذا جاءوها فتحت ابوابها ته ڇا جي جهنم ۾ جيڪي اندر آهن انهن کي ٻاهر نڪرڻ جي اجازت ڪانهي ته در لڳل آهن پر جڏهن هي گروپ اندر ويندو ته فتحت ابوابها ته انهن جو دروازا جهنم جا کلندا ته قال لهم خزنتها ته اهي جيڪي اتي فرشتا بيٺا آهن ڊيوٽيء تي هنن کي ايڏي رش ڏسي چوندا ابا الم ياتڪم رسل منڪم يتلون عليڪم آيات ربڪم چئي ٿو ته ڇا توهان وٽ ڪو رسول ڪونه آيو ۽ قرآن جون آيتون توهان کي ڪونه پڙهي ٻڌائين؟ وينذرونڪم لقاء يومڪم هذا ۽ هي جيڪو توهان سان هينئر ٿئي ٿو اهو ته قرآن ۾ سڄيون ڳالهيون ايڊوانس ۾ لکيل توهان ڪير ڪنهن ڪونه اهي شيون ڪونه ٻڌايون توهان بي خبر هو قرآن ئي ڪونه پڙهيو الله جي رسول جي ڳالهه ئي ڪونه ٻڌو ڇا ائين آهي ڇا؟ قالوا بليٰ ته نه سائين ائين ناهي الله جو رسول به آيو ۽ قرآن به هو پر اسان جيڪو سو ٽيڳر ڪئي، اسان چيو ته هي ملن جو ڪم آهي يا اسان کي پڙهڻو آهي ته قرآن انهي عربيء ۾ پڙهي وينداسين ۽ ائين اسان هن قرآن کي ڪلام الله سمجهي ئي ڪونه ته الله اسان سان ڳالهائي ٿو، اها ڳالهه اسان سوچي ئي ڪانه. چيائين با ڳالهه ته صحيح آهي ولڪن حقت ڪلمة العذاب علي الڪافرين باقي ڪافرن تي ته الله جو حڪم ادا ثابت ٿي چڪو آهي. اسان ڇا ڪيون؟ قيل ادخلوا الابواب جهنم خالدين فيها فرشتا چوندا ها اها ڳالهه آهي اڇا پوء معنيٰ ڏوهي توهان آهيو هاڻي گهڙو جهنم ۾ جتي هميشه رهندؤ فبئس مثوي المتڪبرين توهان ٽيڳر ڪئي نه هن قرآن کان ٽيڳر ڪيو تنهن جي ڪري جيڪو آهي يا دين کان ٽيڳر ڪيو تنهن جي ڪر توهان کي جيڪو آهي سو يا وڏائي ڪندڙن جي بڇڙي جاء آهي جي قرآن پڙهو ها ته توهان مئلن کي سڏيو ها الله کان گهرو ها جيڪو ساهه جي رڳ کي ويجهو آهي. ڏاتار ته تون ٻيا مڙئي مڱڻا، مينهن مندائتا وسندا سدين سدائين وسين تون. الله جي ولين جي ته تعليم آ ته الله کي سڏيو. وسيق الذين اتقوا ربهم الي جنت زمرا پوء وري ٽولن جا ٽولا ڪري جن الله سان پرهيزگاري ڪئي دنيا ۾ ذهين ترين انسان ها، قرآن تي آيا، الله جي رسول کي مڃيائون، ان جي سنتن تي عمل ڪيائون، الله جي رستي ۾ خرچ ڪيائون، شرڪ نه ڪيائون ته انهن کي ٽولن جا ٽولا ڪري موڪليو ويندو جنت طرف. حتيٰ اذا جاءوها جڏهن ان جي گيٽن تي پهچندا، فتحت ابوابها ته ان جا در کلندا. وقال لهم خزنتها ته اتي جيڪي فرشتا بيٺل هوندا انهن کي ڏسي ڇا چوندا، سلام عليڪم. چون ٿا توهان تي سلام هجي طبتم معنيٰ ائين واهه جو ڪم ڪيو طبتم معنيٰ زبردست ويل ڊن فادخلوها خالدين هلو جنت ۾ هميشه رهندا پوء اندر وڃي ڏسي جنت جا مزا ڇا چوندا قالوا الحمد لله چوندا واهه الله سائين واهه تنهنجي تعريف تنهنجي ساراهه الذي صدقنا وعده ته جيڪو وعدو قرآن ۾ ڪيو هئين الله جي رسول جي طرفان ميسيج هو اسان وٽ واقعي اهو تو وعدو سچو ڪري ڏيکاريو آهي واورثنا الارض ۽ اسان کي جنت جو وراثت ڏني اٿئين نتبوء من الجنت حيث نشاء ۽ ان جنت ۾ جٿي وڻندو اٿون اتي جڳهه وٺون، فنعم الاجر العاملين چيائين الله سائين واهه جو تو اسان کي بدلو ڏنو آهي شڪر الحمدلله ته تو پنهنجو واعدو سچو ڪيو اسان ان واعدي تي اسان الله سائين توکي ڏٺو ته ڪونه هو ٺيڪ آهي الله جو رسول جي اسان تائين خبرون ته پيون پر انهي سان به اسان ڪونه ملياسين اسان ته غيب تي يقين ڪري تنهنجي واعدي کي سچو سمجهيو ۽ هاڻي اسان انهي واعدي تي پنهنجي ڪري پنهنجا تنهنجا ڪم ڪياسين پنهنجو پيٽ ڪٽي غريبن کي ڏنوسين، رشوت حرام ڪونه کاڌيسين، ٻچڙن کي حرام ڪونه کارايوسين، الله سائين اسان ته تنهنجي ان واعدي تي بنا ڏٺي ان تي عمل ڪيو، هاڻي اسان ٿا چئون ته توهان پنهنجو واعدو سچو ڪيو، اسان کي اميد هئي پر اکين سان ڏسون ٿا ته صدقنا وعده ته تو پنهنجو واعدو سچو ڪيو آهي الله سائين ۽ اسان کي ڪهڙو سٺو اجر ڏنو اٿئي. بريڪ وٺون ٿا. السلام عليڪم پروگرام سحري ٽائيم ۾ مان آهيان شفيع احمد لاکو سوره غافر ۾ اچي ويا آهيون هتي الله سائين فرمائي ٿو اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والله يقضي بالحق معنيٰ الله جيڪي به حڪم ڪري ٿو نه اهي انصاف جا حڪم آهن. والذي يدعون من دونه الله کان سواء جن تان مئلن کي سڏيو ٿا. هاڻي ڏسو مان اهو بار بار مئل ڇو ٿو چوان؟ ڇاڪاڻ ته جيئري انسان کان دعا گهرائي سگهجي ٿي، ڇو ته قرآن ۾ الله پنهنجي نالي چئي ٿو حي قيوم معنيٰ زنده به آهي ۽ پاور به اٿس. پراپرٽي به سندس آ ته جيڪڏهن هن دنيا ۾ ڪو جيئرو آ الله جو ولي ته اهو ڪم ڪري سگهي ٿو توهان لاء دعا به ڪري سگهي ٿو جيڪڏهن ڪو جيئرو سخي آ ته توهان کي ڏئي به سگهي ٿو پر جيڪڏهن هڪڙو ماڻهو مري ٿو وڃي ته اهو پهريون جيڪو شرط آ حيو اهو ختم ٿي ٿو وڃي ته پوء اهو ان کي پاور ئي ڪونهي جو توهان ڪم ڪري سگهي تڏهن ٿو مان چوان ۽ سڄي دنيا ۾ شرڪ مئلن کي پڪارڻ آ. هندن جيڪي مورتيون لڳايون سڀ مئلن بزرگن جون ته مورتيون لڳايون اٿن. مڪي جي مشرن جيڪي 360 اهي سر نوح عليه السلام جي بزرگ گذاري ويا انهن جو جهري کان ته سڀ ڪجهه ڪرائي سگهجي ٿو. اهو فرق آ متان توهان وري مڪس ڪري ڇڏيو ته والله يقضي بالحق الله انصاف جو حڪم ڪري ٿو والذين يدعون من دونه الله کان سواء جن تان مئلن کي سڏيو ٿا لا يقضون بشيء اهي ڪنهن به حڪم جو ڪو حڪم ڏئي سگهن ٿا نه ڪو انهن وٽ پاور آ ته ڪجهه ڪري سگهن، ان الله هو السميع البصير ڇو ته الله تعالي جي پراپرٽي آ ۽ بيشڪ هو ڏسي به ٿو ٻڌي به ٿو ۽ جيئرو به آ، حي قيوم آ. تنهن جي ڪر رسول الله صلعم فرمائي ٿو ته جيڪي به الله جا نيڪ بزرگ آهن انما نسمة المومن طائر انهن کي الله انهن جي روح کي مرڻ مهل فرشتا روح کي کڻي ٿا وڃن مٿي، قبر ۾ ڪونهي انهن جو روح، ۽ اهي طائر معنيٰ اڇي پکيء ۾ ان روح کي وجهي وڃي ٿو، يعلق معنيٰ لڙڪي ٿو، ويهي ٿو، في شجر الجنت جنت جي وڻ تي، حتيٰ يرجع اليٰ جسده يوم يبعث جڏهن قيامت ٿيندي ۽ جو جسم نئون ٺهندو جيڪو ڏيڍ سئو فوٽ کن هوندو، انهيء ڏي موٽايو ويندو روح کي جڏهن الله قيامت ڪندو، هينئر ڪنهن جو روح قبرن ۾ ڪونهي. وري هي ٻي حديث آ ته ارواح شهداء جيڪي شهيد آهن انهن جا روح ڪٿي آهن؟ طير خضر ساون پکين ۾، لها قناديل معلقة بالعرش الله سان گڏ عرش تي رهن ٿا ۽ جنت ۾ ان اهي به اڏي وڃي کائن پين ٿا ۽ ان الله جي ولين سان گڏ ۽ پوء وري اچي پنهنجي گهر ۾ جيڪو سونن گهرن ۾ رهن ٿا الله تعاليٰ ڪڏهن ڪڏهن نهاري پڇين ٿو هل تشتهون شيئا ڪا ٻي شيء کپيو؟ ته پهرين ته چوندا نه سائين سڀ ڪجهه آهي جڏهن ٽيون دفعو پڇي ٿو پوء چوندا يا ربي اسان اهو ٿا چاهيون نريد اسان جي تمنا اها آهي ان ترد ارواحنا في اجسادنا اسان جا روح واپس قبر جي جسم ۾ موڪل ته اٿي حتي نقتل في سبيلڪ مرت وقت وري شهيد ٿيون ته الله چئي ٿو اني قد قضيت چئي ٿو نه ائين ڪونه ٿيندو اهو منهنجو فيصلو ٿيل آهي انهم لا يرجعون ڪنهن جو به روح چاهي سائي پکيء واري جو، شهيدن جو، چاهي اڇي پکي، بزرگن جو، يا ڪاري پکي، ڪافرن جو، روح واپس نه ويندو هن قبر ۾، هن جسم ۾، ڇو جيستائين جيڪو آهي سو جيستائين مان قيامت نه ڀران، ڪير موٽي نه ايندو، ڪڏهن ڪهڙي سيڪنڊ لاء به نه ايندو ڪنهن جو روح. تنهن جي ڪري الله تعاليٰ جيڪو آهي سو اهو قرآن ۾ به ثابت ڪيو آهي، چئي ٿو فاليوم ننجيڪ ببدنڪ لتڪون لمن خلفڪ آية فرعون کي چئي ٿو ته اڄ جيڪو آهي سو تنهنجو جسم ٻڏي ٿو نه پر مان تنهنجي جسم کي پرزرو ڪندس معنيٰ مان اهڙي مصالحا ڏسيندس ڪن کي جيڪي تنهنجي باڊيء کي ممي ڪندا ته تنهنجو جسم ڪونه ڳرندو ته جيئن قيامت تائين تنهنجي عبرت ماڻهو ڏسن توکي پر چئي ٿو الله سائين ان ڪثيرا من الناس عن آياتنا لغافلون ليڪن اڪثريت ماڻهو قرآن جي آيتن کان غافل آهن ته انهن کي اها به خبر ناهي ته جيڪو فرعون ۽ انهن جو ٻه ٽي پيل آهن ممي ٿيا پيا آهن اتي عجائب گهر ۾ ماڻهن کي خبر ئي ڪانهي ته اهو ساڳو فرعون آهي هي پيو آهي نه ڏسو هن جو ڳري به ڪونه ٿو پر ان جو روح ڪٿي آ؟ ان جو روح آهي ڪٿي؟ مان توهان کي ڏسيان ٿو. چئي ٿو، ارواح آل فرعون في اجواف طير سود، اهي ڪارن پکين ۾ پيا آهن، تغدو و تروح الي النار، صبح و شام جهنم جي انهن کي ٽوئر ڪرائجي ٿي ۽ ذالڪ عرض اهو آهي جيڪو انهن کي پيش ڪيو وڃي ٿو. تنهن ڪري الله فرمائي ٿو ته النار يوردون عليها غدوا وعشيا صبح و شام انهن کي ٽوئر ڪرائجي ٿي جهنم جي، يوم تقوم الساعة جڏهن قيامت ٿيندي ۽ انهن کي جسم ملندو، ادخلوا آل فرعون اشد العذاب ته پوء انهن کي سخت ٽارچر جيڪو فزيڪل عذاب آهي هاڻي ٿيندو هينئر انهن کي مينٽل ٽارچر پيو ٿو ملي. ۽ پوء ڇا آهي ته الله فرمائي ٿو ته پوء اتي جيڪو آهي سو جهنم ۾ ويندا آهن ته اتي وري رڙيون ڪندا اذ يتحاجون في النار هڪ ٻئي سان جهڳڙو ڪندا. فيقول الضعفاء للذين استڪبروا هاڻي ان ۾ اهي به ته ٺڳ هنن سان گڏ جهنم ۾ هوندا نه جن هنن کي شرڪ تي ڪيو آهي ۽ تقريرون پيا ڪن، مڪون هڻندا، ڪوڙيون ڳالهيون ٻڌائيندا، غوث پاڪ آ ڌوٻي اهڙا قصا ٻڌائيندا ته اهي وري پاڻ کي اچو سمجهي تڪبر ڪندا هئا. ته اسان سڀ ڪجهه ڄاڻون ٿا. ته اهي جيڪي ويچارا جيڪي هن جي پويان لڳا، اهي انهن انهن کي ڪوڙن ٺڳن کي چوندا، انا لڪم تبعا چي اسان ته توهان جون ڳالهيون ٻڌي توهان وارا ڪم ڪيا، توهان جي چوڻ تي اسان اهو ڪم ڪيو، فهل انتم مغنون عنا نصيب النار پوء هاڻي ڪجهه اسان جو عذاب توهان گهٽرائي سگهو ٿا يا اسان کي باهه عذاب مان ڪو حصو اوهين اسان کان ٽارڻ وارا آهيو يا نه؟ ته ڇا چوندا، قال الذين استڪبروا اهي ٺڳ چوندا، ان ڪل فيها چي مٿو نه کائو هاڻي سڀ جهنم ۾ پيا آهيون، ان الله قد حڪم بين العباد الله پنهنجو فيصلو ڪري ڇڏيو آهي هاڻي اسان ڇا ڪنداسين توهان کي اسان ته توهان سان ٺڳي ڪئي اسان ان لاء ٺڳي ڪئي جو اسان چئون پيا ته ڏوڪڙ کائون توهان کان ڦرائينداسين توهان کي ڪنداسين نه ته توهان اسان کي ڏوڪڙ ڪونه ڏيو ها اسان پيجارو ڪٿان وٺون ها اسان ڏوڪڙ ۽ پراپرٽيون ڪٿان ٺاهيون ها اسان دنيا ۾ مزو ڪيو هاڻي پادر ڀلي توهان به کائو توهان ڇو منهنجو چوڻ ورتو توهان کي قرآن ڪونه موجود هو توهان معنيٰ سان ڪيو آهي ته توهان کي اسان ظاهر ٿي وڃون ها. قال الذي في النار لخزنته پوء چيائين باقي وڌ ۾ وڌ اهو آهي ته هلو ڊيليگيشن ڪري ۽ ان داروغي سان ڳالهايون ٿا ته جهنم وارا ويندا ان داروغي کي چوندا ادعو ربڪم يخفف عنا يوما من العذاب چيائين الله کي چئو داروغا صاحب اي فرشتا الله کي چئو ڀلا اڄ ٿورو عذاب گهٽ ڪري سڀئي پيا ٿا رڙيون ڪن ته اهو ڇا چوندو قالو اولم تڪ تاتيڪم رسلهم بينات ڇا الله جي رسول توهان کي چٽيون قرآن جون آيتون ڪونه پهچايون؟ چوندا ها سائين ها قالو بليٰ ها سائين پوء چوندو قالو فدعو پوء توهان سڏيوس وما دعاء الڪافرين الا في ضلال ليڪن الله کي پڪارڻ جو آواز ئي مٿي وڃو لائنون ڪٽڙيون هونديون چي اسين ڇا ڪيون فرشتا توهان کي قرآن مليو توهان نه هليو هاڻي توهان ڪيو اسان ڇو الله کي چئون الله فرمائي ٿو، قال ربڪم ادعوني استجب لڪم، چئي ٿو مون کي پڪاريو، مون کان گهرو، آئون توهان جو ڪم ڪندس، مان ڪم ڪندس، توهان جي دعا قبول ڪندس. ان الذين يستڪبرون عن عبادتي، جيڪي منهنجي عبادت کان وڏائي ڪندا، سيدخلون جهنم داخرين، تنهن کي مان دوزخ ۾ داخل ڪندس ۽ خوار ٿيندا. الله کان نٿا گهرو، سفارش ڪرائيندو، رشوت ڏئي ڪم ڪرائيندؤ، هيڏانهن ڦرندؤ، وزير کان ٿا پڇون، وڏيري کي ٿا چئون. ۽ غلط طريقي سان ڪم ڪرائيندؤ اها تڪبر آ. هو الحي الله زنده آهي الله زنده آهي لا اله الا هو سڀ پاور هن جي پنهنجي هٿ ۾ آهن فدعو انهي کان گهرو مخلصين له الدين ۽ پنهنجي عبادت کي خالص ڪري الحمدلله رب العالمين سڀ ساراهه جهانن جي پالڻهار جي آ. قل، الله جي رسول صلي الله عليه الله چيو ته توهان هي اعلان ڪرايو. چئين اني نهيت، مون کي بلڪل منع ڪيو آ، ان اعبد الذي تدعون من دون الله جيڪي گذاري ويا آهن تن کي مان پڪاريان الله کان سواء. مون کي منع ڪيو آ، اهو شرڪ آ. لما جاءني بينات من ربي ڇو ته قرآن ۾ مون کي اهو حڪم ڏنو ويو آ. وامرت ۽ مون کي اهو به آرڊر پهتو آهي ان اسلم لرب العالمين ته آئون فرمان بردار ٿيان الله جو جيڪو رب العالمين آهي. ان الله يقبل توبة العبد ما لم يغرغر هي يغرغر ڇا آهي؟ ڇا آهي ته جڏهن انسان جو موت ٿيندو آهي نه ته فرشتا ساهه ڪڍڻ ايندا آهن ته جيئن ان فرشتن کي ڏسندو ته ان کي سڪرات چئبو آهي معنيٰ اهو سڪرات ان جي شروع ٿي ويندي هاڻي سڪرات شروع ٿيندي ته هاڻي ان جا ڊائلاگ فرشتن سان هلندا پر اهو اسان نه ٻڌي سگهنداسين ۽ هي جيڪڏهن ڪميونيڪيٽ ڪندو ته امان بابا هي مان فرشتا ڏٺا آهن اهو به ڪميونيڪيشن ڪونه ٿيندو ڪوشش ڪندو پر آواز نڪرندو غر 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 ڇو ته اهو آواز نٿو ڪري ته چئي ٿو توهان جي توبه قبول ٿيندي جيڪڏهن غر غر نه شروع ٿئي معنيٰ فرشتا نظر نه اچي وڃن فرشتن جي نظر اچڻ کان اڳ ۾ توبه ڪندو اها توبه قبول ٿي سگهي ٿي پوء ته موت جو يقين ٿي ويو نه پوء ته ڪانه ٿيندي سو اهو آهي غر غر ومن احسن قولا ممن دعا الي الله انهيء کان وڌيڪ چڱي ڳالهه ڪير آهي جيڪو الله ڏانهن سڏي، وعمل صالحا چڱا ڪم ڪيائين، وقال انني من المسلمين ۽ چيائين ته بيشڪ آئون الله جو فرمانبردار آهيان. ولا تستوي الحسنة ولا السيئة نيڪي ۽ بدي پاڻ ۾ هڪ جهڙيون ناهن. ادفع بالتي هي احسن جي توهان کان ڪا برائي ٿي آ، بدي ٿي آ ته انهيء کي بيلنس ڪيو، ڪا نيڪي ڪري. فاذا الذي بينک وبينه عداوة ڪانه ولي حميم ۽ جيڪڏهن توهان جي ڪنهن سان دشمني آ، توهان سان برو ٿو ڪري ته توهان ان سان ڀلا ٿيندؤ نه ته الله تعاليٰ انهيء انهيء اٽيٽيوڊ جي ڪري توهان جي اها دشمني ختم ڪري توهان سان گهاٽو يار ٿي ويندو. پر اها ٽيڪنيڪ آ جنهن کي الله جي وما يلقاها الا الذين صبروا اها ٽيڪنيڪ ته ڪنهن سان ڀلو هلجي جڏهن ڪو توهان سان برو هلي ٿو اها هر ڪنهن کي نٿي ملي سگهي سواء ان جي جيڪي مڙس ماڻهو آهن همٿ وارا آهن وما يلقاها الا ذو حظ عظيم جنهن کي اها ٽيڪنيڪ ملي وڃي ته اها وڏي ڀاڳ واري کي ٿي ملي ته برائيء کي چڱائيء سان روڪيو. وعمل صالحا فلنفسه پوء جيڪو نيڪ عمل ڪندو سو پنهنجي لاء ٿو ڪري، ومن اساء جيڪو بڇڙا عمل ڪندو فعليها ان جو ان جو وبال هن جي پنهنجي مٿان پوندو، وما ربک بظلام للعبيد الله ڇو ظلم ڪندو ڪنهن سان؟ تنهن جي ڪر آهي ته الله تعاليٰ ٻانهي تي ظلم ڪونه ڪندو. جيڪڏهن نيڪ عمل ڪندؤ ته توهان کي فائدو پوندو، جيڪڏهن بڇڙا عمل ڪيو ته ان جو حساب توهان کي ڏيڻو پوندو. وما ربک بظلام للعبيد تنهنجو پالڻهار ٻانهن تي ظلم ڪرڻ وارو ناهي. حتيٰ ڪه جيڪو فرعون هو، جيڪو ٻچا ڪهندو هو، حضرت موسيٰ کي چيائين ته وڃيس قولو قولا لينيا، وڃي آرام سان ڳالهائجان ته من سڌري پوي. معنيٰ الله فرعون جي نالي به چاهي پيو ته توبهه ڪري ته مان الله سين هيڏا ٻچا ڪٺا آهن، مان ٻانهون ٿو ٻڌايان، مان توبهه ڪئي، توبهه ڪئي ته الله هر ظالم، هر راشيء مان توقع رکي ٿو ته توبهه ڪن. ته پر انهن کي وڙهبو ڪونه، انهن کي پيار سان سمجهايو ته بابا حرام نه کائو ڇو ته رزق ته آسمان ۾ الله مان نڪري ٿو ۽ ان کان علاوه جڏهن نبي ڪريم سان قسم ڪيو آهي ته الصدقه لا تنسق الاموال الله جي رستي ۾ تنهنجو مال ڪونه ٿو گهٽجي ته پوء حرام سان تنهنجو مال ڪيئن وڌندو ۽ ٻي ڳالهه ته تان رزق جي ڊيفينيشن وساري ڇڏي آهي رزق نبي ڪريم صلي الله عليه وسلم فرمايو رزق اهو آهي جيڪو تان کائي هضم ڪيو اهو تنهنجو رزق آهي رزق تنهنجو اهو آهي جيڪي ڪپڙا پائي چوڙي ڇڏيو تنهنجو رزق آهي ۽ توهان جو رزق جيڪو توهان غريبن مسڪينن کي ڏئي مٿي الله وٽ جمع ڪرايو بئنڪ ۾ اهو توهان جو رزق آهي جيڪو اتي توهان کي ملندو. انهيء کان سواء اها پراپرٽي پراون جي آهي. اولاد کڻندو، پوٽا کڻندا، دشمن کڻندو، حڪومت کڻندي، ڪنهن کي ڪهڙي خبر. هي جيڪي مغل آهن انهن جون وڏيون وڏيون جاگيرون هينئر ماڻهو قبضو ڪيو ويٺا آهن ڪٿي آهن اهي بادشاهن جون پراپرٽيون ڪاڏي ويون. هي جيڪي وڏا وڏا قلعا ٺاهيا آهن هينئر انهن تي ماڻهو گهر ۾ چڙهيا ويٺا آهن انهن جي پراپرٽي ناهي اها. تنهن جي ڪري چئي ٿو ته جيڪو من عمل صالحا فلنفسه جيڪو چڱا ڪم ڪندو سو پاڻ لاء ڪندو، ومن اساء فعليها بڇڙا ڪندو ان جو حساب کيس ڏيڻو پوندو، وما ربک بظلام للعبيد تنهنجو پالڻهار ٻانهن تي ظلم ڪونه ٿو ڪري، الله پنهنجي طرفان ڪنهن جون برايون ڪونه وڌائيندو، اهو توهان جو رڪارڊ آهي اهو جيڪو سو نيڪيون ٿينديون. جي نيڪيون وڌي ويندؤ جنت ۾ ويندؤ، جي نيڪيون کٽي پونديون بديون وڌنديون ته جهنم ۾ ويندؤ، پر جيڪڏهن نيڪيون ۽ بديون برابر ٿي ويون ته اعراف ۾ ويندؤ. اعراف ۾ جيڪو سو نه جهنم آ نه جنت آ وچ جو ماحول آ ۽ اتي ويٽنگ پيرڊ آ، ويٺا هوندا سال ڪروڙ سال ويٺا هوندا ۽ پيا چوندا ته الله ڪري ته اسان کي الله سائين جيڪو آهي سو جنت موڪلي جهنم نه موڪلي، ڊسيشن ٻئي پاسيبلٽيز آهن ففٽي ففٽي. بهرحال الحمدلله الله جو شڪر آ هن رمضان شريف ۾ الله سائين اسان کي هن قرآن سان ڳنڍيو ۽ رسول الله سائين سنت سان ڳنڍيو اٿئين اسان ان کان ٻاهر ته وڃون ڪون ٿا نه ڪو مونکي ڪجهه اچي ٿو آئون ته توهان کي ترجمو ٻڌايان ٿو ۽ توهان کي الله جون حديثون ٻڌايان ٿو ۽ نيڪ ماڻهن جون ڳالهيون ٻڌايان ٿو سائنس جتي اچي ٿي سائنس به ٻڌايان ٿو ڇو ته هن وقت اهو قرآن جي آيتن تي انگريز مسلمان ٿا ٿين وڏا وڏا سائنسدان مسلمان ٿا ٿين ائنسٽائن چيو ته ڪي ماڻهو قرآن کي پڙهن ٿا ته ان مان غلطيون ڪڍيون بجاء غلطين ڪڍڻ جي مسلمان ٿي ٿا وڃن مان توهان کي ڪيتريون اهي شيون ڏيکاريون آهن بهرحال الحمدلله انشاء الله تعالي وري سڀاڻي ملاقات ٿيندي سبحان ربک رب العزت عما يصفون وسلام علي المرسلين والحمد لله رب العالمين.